الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، مرچی انشاءاللہ ما روچگ ءِ دومی درس ءَ بیان کناں۔ اور دومی درس ءَ درو بنیادی چیزاں کہ مسلمان بایدیں چیزاں بزانت کم از کم۔ تو مرچی ما ہمے بیان کنیں کہ روچگ ما پیسرا بیان کو کہ فرض ایں، واجب ایں۔ تو اے کئی سرا روچگ فرض ایں؟ اے چیز زانگ لوٹی باز۔ پرچی بازیں مسلمان انی آ اے احکام نزاناں، چمو استا روچگ نہ باں۔ تو چمو استا اے چیزاں، اے ضروری ایں، شما مردم بایدیں بزانت۔ اولی چیز ہمشیں کہ اے شرط اگہ منت روچگ سرا فرض ایں۔ اولی چیز ہمشیں کہ اسلام، مسلمان، یعنی ضروری ایں روچگ ءِ صحیح بیگ واسطہ کہ مسلمانے بی۔ یعنی داں مسلمان نہ بیتا، کافر روچگ بداری، آئی روچگ نہ بیت، آئی روچگ نہ بیت۔ اللہ کرا قبول نہ ایں۔ کافر ہچ عمل اللہ کرا قبول نہ بیت۔ چونکہ عبادت ایں اور عبادت ءِ واسطہ لازمی اول چیز ہمشیں کہ آ مسلمان بہ بیت۔ آ مسلمان بہ بیت۔ بل کافر اگاں مسلمان بیت، پشت آئی ءَ ہرچی کہ روچگے گوستگ شتا، بالگی ءَ بگر تاں کہ ہما سالا کہ مسلمان بی، آئی قضائی پر نی، آئی قضائی پر نیست۔ اے ہوں اللہ ءِ مہربانی۔ او اگاں یکے درمیان ءَ نیمروچ ءَ رمضان ءَ گا مسلمان بی، نی چون بکن؟ تو گیشتر علماء گوشن کہ آ اے روچا بداری تو۔ بلے تو نیمروچا، بلے اے روچا بداری۔ پرچے کہ آئی ءَ نی چمندا چہ آئی سرا، ہمینچو کہ آئی رستگ و ہمینچو آئی سرا فرض۔ بلے اشی قضائی اے روچے پدا لازم ایں۔ اول رمضان ءَ کہ روچ مسلمان بی، ظہرا، اے روچا ہوں بداریت، رمضان احترام ہوں، اور پدا اشی قضائی آئی سرا لازم ایں۔ اے روچ قضائی آئی سرا لازم ایں۔ پیسرگیں رمضانانی قضائی لازم نہ ایں، پرچے مسلمان نہ بیتا۔ اے ضروری چیزے۔ اور اگر کافر روچگ ببیت ہم، آئی روچگ صحیح نہ ایں۔ بلے قیامت ءَ اللہ تعالی کافرا اے چیزے حساب ءَ گیپت۔ اے چیزے آئی ءَ حساب بیت، ہر چیزے آئی حساب بیت۔ فرضانی، مستحبانی، حرام، مکروہ درستانی، حتی کہ ہلارین چیزانی درستانی حساب بیت۔ اے دومی چیز ضروری ایں کہ روچگ فرض ایں ہما مردم سرا، آ ہمشی کہ بالغ ایں۔ بالغ بہ بی، آئی سرا فرض ایں۔ آ کہ نابالغ ایں، بالغ نہ ایں، آئی سرا روچگ فرض نہ ایں۔ نابالغ ایں کجام ایں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، آ ہمے کہ چک ایں، ہما نابالغ ایں چک کہ آ بلوغت عمرا نہ رستا، بالغ نہ ایں، آئی سرا فرض نہ ایں۔ آئی سرا فرض نہ ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم گوش، رفع القلم عن ثلاثة۔ سے مردماں اللہ تعالی چہ قلم چست کتا، بزاں شان سرا ہچی فرض نہ ایں۔ انتو کہ یکے واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت کہ آ الصبی، چک کہ وقتی داں احتلام ببی، داں بالغ ببی۔ اے یک مسئلہ اے۔ اے مسئلہ ہمشہ مرچی منا ہوں جستش کو۔ پچیشی باز مردم نزان۔ گونڈو بالغ ایں، او بلے آ روچگ نداری۔ من دیم سالا روچگ باں۔ اے جائز نہ ایں۔ آئی واسطہ کہ آ نی بالغ ایں اور روچگا تاخیر بکا، روچگا مداری، سک گناہگار بیت۔ و آئی سرا قضا لازم بی آئی سرا۔ چموستا اے چیز زانگ لوٹی۔ تو بلے یکے اگر نابالغ ایں، چکے نابالغ ایں، آ ہما عمر رستا کہ آئی تمیز است، فرق درک زان، یعنی 7 سال چہ برز، 7 سال، 7 سال برز۔ ایشی اوشاں، اے عمر اوشاں، اے ہما سال ایں کہ فرق درک زان، نی چمدا چک زان۔ اے وہدے کہ اے عمر رسی، آ چکا بایدیں روچگے دارگے حکم دیگ بی تاکہ عادت بکن۔ تاکہ عادت بکن آستہ آستہ۔ صحابہ کرام گوشن، ما وتی گونڈو روچگ کنائینتگاں، وقتی کہ شدیگ بیتگاں، ما برے برے لیب کنائینتگاں تاکہ چینا۔ اور اگاں شدیگ بی گونڈو روچگ داشتہ، پرواہ نہیں، گوشی من داراں، بداری، بلی داری، تاکہ عادت بہ بی۔ بلے اگاں شدیگ بی، بوارتے، پرواہ نیستے۔ اے یک مسئلہ اے۔ دومی مسئلہ اش کہ بلوغت چطور زانگ بی؟ بلوغت علامت چیا کہ بالغے؟ بچے بازیں مردم اے چیزاں نہ زان۔ بازیں چیز، اے چیزاں نہ زان، اشی کدی مردم بالغیں، اشی مردم یاد بکن۔ ہر مسلمان اشی بزانت، خاصتاً نوجوان مئے بزاناں، پچی کہ اے مسائل نہ زاناں۔ بالغی مردین سے چیزاں اور جنین چار چیزاں۔ مردین بالغی ہمشیں کہ چکے، اولی ہمشیں کہ یا ہما ناپگ چیرے آئی پیشاپ جاگہ ہمے مید کاینتیں اور ترندیں میداں۔ یکے ہما نرمیں پٹاں، بلے یکے ہما ترندیں پٹاں۔ اے ترندیں پٹ کہ درتکاں، اے آ بالغی نشانی، اے بزاں بالغے۔ اے بزاں بالغے۔ تو نی اش سر رمضان روچگ فرض ایں۔ دگہ بالغی نشانی ہمشیں کہ احتلام بہ بی، یعنی خواہشات منی کہ آئی گوشاں، اے آپ آئی چہ در بیتیں۔ وابی صورت در کیتیں یا کہ کجام صورت یا آئی کہ استیں، اے آپ خواہشات، ہاں، بزیں آپے کہ آ ترندی ءَ گوں در کیتیں، ہمے آپے۔ شش منی۔ نی چک وقتی کہ اے چیز بزاں بایدیں، وقتی کہ اے بالغ بیت اور باندا رمضان ایں، آئی واسطہ لازم ایں آ روچگ بداریت۔ اگر 10 سال بالغ بی، 12 سال بالغ بی، 13 سال بالغ بی، کجام سال بالغ بیت، 14 سال، 15 سال، اے علامت آئی آتکاں، آ بزاں بالغیں اور آئی سرا روچگ فرض ایں۔ اچھا، اگاں اے دوئیں چیز نہ بیتاں، شنتو کہ ہرچی بی آ بالغیں۔ اگاں اے چیز نہ بیتاں، نی عمر کجام عمر ایں؟ 15 سال آئی۔ 15 سال آئی پورا بیت اور 16 سال داخل بی، اے مردم سرا روچگ فرض ایں، جنینے یا مردینے۔ نی بازیں ہستیں بلکیں احتلام نہ باں، بلکہ آہانی مید ہوں در نیاینت ناپگ چیرے۔ تو آئی واسطہ عمر گڑا چارگ لوٹی۔ 15 سال مکمل بی، اے جنکے یا بچکے، آئی سرا کہ ہستیں روچگ فرض ایں۔ بازیں مات پت گوشاں کہ مئے چک دنگہ گونڈوے۔ یعنی عمر چمو واسطہ زانگ لوٹی۔ بازیں مات پت چک عمر نہ زان۔ نو اے لازمی چیزے، ادا یک مسئلہ ہستیں کہ ادا مردم سرا روچگ فرض ایں، عمر لحاظا۔ چو مبی کہ آ عمر نہ زانگا چکے گا اور چکے سال دو سال آئیے انچو شتا و بالغ ہوں دگہ علامت آئیے نیست نا۔ 5 سال چکا بیت، خلاص بی، آئی سرا روچگ فرض ایں۔ نو کس مگوشی کہ من چک گونڈوے یا چک وت مگوشی کہ من گونڈوے آں، دیم سال داراں نا۔ نو آئی اجازت نیست ایں۔ 14 سال آئی اجازت بیتا، 13 سال آئی اجازت بیتا، نہ داشتگی پرواہ نہیں۔ بلے 5 سال ہلاس بی، نو آئی اجازت نیست ایں کہ آ روچگا مداری۔ 16 سال شروع ایں، رمضان آتک اولی، آئی روچگ فرض بی۔ اے وا بچکے بالغی علامت ایں۔ جنکے دگہ علامت انگہ زیادہ ہستے، آ ہمشیں آئی سرشود بیانتے، ماہواری کہ گوشنتے۔ وقتی کہ خون اتک سرشود، ماہواری جنک سرا فرض ایں۔ مثلاً اگاں 12 سال آتک، 12 سال آئی سر روچگ فرض بی۔ 11 سال آتک، 11 سال آئی سر روچگ فرض بی۔ 10 سال آ، 10 سال آئی سر روچگ فرض بی۔ ہمے ڈولا۔ اگر 13 آتک، 14 آتک، 15 آتک، آئی روچگ فرض ایں۔ بلے 15 آئی چیزا آئی ماہواری آئی نیتکاں اور آئی کہ ہستیں آدگہ علامت ہوں ظاہر نہ بی، گڑا 5 سال آئی پورا بی۔ نو سرا روچگ فرض ایں۔ نو کس مگوشی کہ ما گونڈوے آں، کہ چو مات پت گوشاں گونڈوے نہ۔ نو آئی جست بی۔ نو مات پتا ہوں جست بی، وقتی کہ آ حکم نہ داں، مات پتا ہوں جست بی، مسئول ایں۔ اور آ جند اگر روچگ نہ بیت، آ گناہگار ایں سک۔ اور آئی سرا باز گناہ ایں۔ اچھا، نی سیمی شرط کہ روچگ فرض ایں، آ ہمشی عقل، عقل و ہوش، یعنی گنوک سر روچگ فرض نہ ایں۔ گنوک سر روچگ فرض نہ ایں، روچگ نہ بیت ہم۔ گنوک سر روچگ فرض نہ ایں و اے روچگ نہ بیت۔ و ہرچی کہ گنوکی کہ ہستیں، حکمہ کہتے ہیں۔ ہرچی کہ گنوکی حکمہ کہتے ہیں۔ سیمی شرط کہ آ انسان سرا فرض ایں، ہما صحت ایں۔ اگاں مریضے روچگ داشت نہ کن، انچیں مریضے کہ روچگ داشت نہ کن، آئی روچگ دارگ وجہ چہ آئی بیماری زیادہ بی، یا آئی بیماری وش نہ بی، یا کہ آئی زیادہ تکلیف بی، سک باز تکلیف ایں، یا کہ آئی نادراہی کہ استیں گیشتر بیت، یعنی آئی دیرا وش بی۔ یکے ہمشہ کہ روچگ نہ بی، روچگ اگاں بداری، آئی بیماری دیرا وش بی۔ تو اے وڑیں بیمار کہ استیں آئی سرا روچگ فرض نہ ایں۔ اور اے اللہ تعالی گوشتہ، من کان مریضا او علی سفر فعدة من ایام اخر۔ ہر کہ مریض بی یا کہ مسافر بی۔ چارمی شرط کہ روچگ انسان سرا فرض بی، آ ہمشیں مقیم بہ بی، یعنی وتی ملکا، وتی میتگا بہ بی، وتی جاگہ بہ، مسافر مہ بی۔ اگہ مسافرے، آئی سرا فرض نہ ایں، بلے بیمار سرا فرض نہ ایں۔ بیمار آئی قضائیہ پدا داری۔ بیمار دو قسمے، تفصیل پدا کاینتے۔ تو بیمار سرا فرض نہ ایں روچگ۔ او کجام بیمار؟ ہما کہ آئی سرا روچگ سک باز تکلیفی داں، ہما کہ آئی بیماری مثلاً آئی دیرا وش بی، یا کہ ہما کہ آ ضرر نقصان آئی ہستیں، اے ہما بیماری ہم۔ تو اشانی سرا روچگ فرض نہ ایں، اے وڑیں بیمارے، بلے رندا کہ وش بی، آئی سرا قضائی لازم ایں۔ اور دومی مسافر ایں، آئی سرا ہم فرض نہ ایں۔ آ بوارتے بل تری آرام ایں، بلے مسافرے آ بوارتے۔ بلے آئی سرا پدا دارگ آئی سرا فرض ایں۔ وقتی مسافری ہلاس بی، پدا آئی سرا دارگ فرض ایں۔ اور چشمی چیز کہ آ روچگ فرض بی، وقتی کہ آ جنیں آدم واسطہ خاصتاً مہواری او آئیے مبیت۔ اگہ مہواری آتک، او آئی سر روچگ فرض نہ ایں مہواری دورا۔ روچگ نہ بیت ہم، بلکہ حرام ایں۔ روچگ مداری، آئی سر حرام ایں۔ لہتے جنین گوشی بلی مہواری کاما داشت کن، دارن نہ، آئی سر حرام ایں۔ قبول نہ بی، حرام ایں، ناجائز ایں، گناہ ایں۔ نفاس، نفاس ہمائیں کہ چلگی جنین آدم کہ آئیے بیماری نادراہی کاینت، خون کیتے۔ یعنی اے چیز مبنتے، آئی سر روچگ، اگہ اے ہستاں گڑا آئی سر روچگ فرض نہ ایں۔ روچگ فرض نہ ایں، مطلب شنک بوارتے رمضانا، پدا آئی بدلا بداری، پدا آئی بدلا بداری۔ تو یک جنیں آدمے نوک بالغ ایں، اول سرا ہمشیں آئی مہواری اتکاں مرچی اور رمضان باندا شروع ایں۔ رمضان باندا شروع ایں۔ نو ایکشی ما بالغ منی سرا روچگ فرض بی، نو ما لازم داران ایں۔ نہ، اب اے دارگ آئی واسطہ جائز نہ، آئی سرا فرض ایں واقعی۔ بلے قضائیہ بداری۔ آئی سرا رمضان جندا اگاں اے مہواریان توکیں، مہواریان توکا آئی سرا روچگ کہ استیں فرض نہ، روچگ نہ بیت ہوں، آئی روچگ جائز ہم نہ۔ لہذا فرضی معنی ہمشی کہ آئی سرا ذمہ ہستیں۔ نو آئی سرا ذمہ ہستیں وقتی کہ مہواری آئی ہلاس باں، آ وتی روچگاں باقی نہ بداری، اور چہ رمضان چہ بعد پدا اشانی قضائیہ بکن، ہمچو روچ کہ آئیا وارتا۔ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔